السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وما منع الناس أن يؤمنوا إذ جاءهم الهدى إلا أن قالوا أبعث الله بشرا رسولا۔ قل لو كان في الأرض ملائكة يمشون مطمئنين لنزلنا عليهم من السماء ملكا رسولا۔ قل كفى بالله شهيدا بيني وبينكم إنه كان بعباده خبيرا بصيرا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ راج ءِ سلطانیں بچ و شاہی تبیں مات و گہار و چک و اولاداں۔ وما منع الناس أن يؤمنوا۔ آخر خبر چی ات کہ مردم ایمان قبول نہ کت؟ مردمانا چہ ایمانا داروکیں اسباب و وجہ چی اتاں؟ دگہ وجہے نیست۔ مردمانا چی ات کہ ایمان میارنت؟ إذ جاءهم الهدى، وقتی کہ آیانی گورا رہشونی و رہدربری کنوک اہت، ہدایت اہت آیانی کرا۔ و ہدایت آیگا و انگت آ پہ ایمانا تیار نبوتاں، آئی وجہ و سبب چی ات؟ ایش ات یک۔ گوشتش کہ أبعث الله بشرا رسولا۔ نو شریں ہبر ہمش انت۔ اللہ یک انسانے آرا وتی قاصد کرتا۔ ما ایمان بیاریں ہمے انسان سرا۔ ہمے کنت انت۔ اے و فلانی۔ انچو کہ گوں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتش کہ اے بلاہیں دمگا چہ مکہ ءِ کوہستگ ءَ بگرے تا طائف ءِ باگ و مالگزاریں ملکاں بغیر تو دگہ کسے نیست ات کہ اللہ آرا وتی رسول بکن۔ اللہ ءِ مرضی، اللہ شما و پرمات نہ کرے کہ میر عتبہ و شیبہ و ربیعہ و فلان و فلان ہم بیار و پیغمبر کن۔ اللہ پہ وتی منشا کیرا کہ واللہ اعلم، واللہ یعلم حیث یجعل رسالته۔ وتی قاصدا کے پکن تو کجے پکن۔ بس ہمے یکیں گپ ات کہ گوشتش کہ أبعث الله بشرا رسولا، تو آیانا جواب بدے، لو كان في الأرض ملائكة، اگر پہ قاصد جہتا اے زمین سرا ما فرشتگانا دیم بدیاں، آ ہم انچو بایدیں سرظاہر بگرداں، بننداں، پادایاں، آیانا ہر چیزے تہا شما بگندے۔ یا کہ آ رہشون باں، آیانا پہ ورگا بگندے تا بزانے کہ ورگ چی۔ پہ گردگا بگندیت کہ چون باید مردم بگردی۔ گردے بگندیتش کہ بزانیت کہ اشی شرط و شرائط و آداب چی۔ پہ ہمراہ و ہمساہگی بگندیتش تا اے قانون ہم بزانیت۔ رسول پہ تعلیم دیگا، آ معلم، استادی۔ باید کہ شما شپ و روچ آدینک ببیت و شما آرا بگندیت و وترا ہما پیم در بیاریت کہ آدینک چہ شما لوٹی، وتی لیگار و چلن دور بکنی، وتا صاف کنی۔ تو فرمان کن کہ اگر فرشتہ دیم بدیاں کہ زمین سرا بگردن، پہ دلجمی و آسودگی بایدیں بگردن، لنزلنا علیہم من السماء ملکا رسولا، گڑا بایدیں ہمایانی سرا پدا چہ آسمان دگہ فرشتہ دیم بدیاں۔ تو شما گوشے کہ انسان بدلا جنی یا فرشتہ قاصد کن، گڑا آ ہم بایدیں ہنچو سرظاہرا شمئے چاگرد حصہ ببی و آئی واسطہ پدا دگہ قاصد بی۔ گڑا ہما قاصد انسانی۔ ہما قاصد، آخری قاصد، کاملیں قاصد بوت محمد رسول اللہ، گڑا آئی معاملات مکمل و تمام بوتن دیگہ۔ آبادی پہ آبادی و تباہی پہ تباہی۔ منوکان کٹت، نہ منوکان باہینت۔ قل کفی باللہ شہیدا بینی و بینکم۔ یعنی کہ پہ گواہ و شاہدی منی و شمئے درمیان اللہ بس۔ انہ کان بعبادہ خبیرا بصیرا۔ اللہ ذات پہ وتی بندیانی نیک و بد خبیرا، پورا صحیح ہے، پورا، پورا۔ ہچ چیزے نیک آئی بابت اللہ رب العزت صحیح و معلوم مبیت۔ خبیرا، صحیح، باخبر، بصیرا، تریچک و ذرہ ءَ بگر تا کجام مزنیں چیزے کہ بیت، پورا پورا گندیت۔ مانا اللہ علم و طاقت و قدرت و کتاب تا اے تمام چیز ہستاں، روچ پیداگاں کہ ہمودا گڑا زانگ بیت کہ کٹوکاں چے کٹتا و بباد دیوکاں چے باہینتا و پیداگاں۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کناں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.